توهان کي يڪو وڊيو ۾ ٻڌايوسين ته اسان اڄ جيڪا اسان موجود آهيون چوٽياريون ڊيم ويجهو انتهائي بهترين انسان ۽ تمام ڍڳن جو وڏو شوقين جيڪو سنڌ جي مختلف ميلن ۾ ويندا آهن ۽ ان جا ڍڳا جيڪي آهن سي سدا بهار ۽ سنڌ سنڌ سينگار جي نالي سان هنن جا ڍڳا آهن جيڪي ڍڳن جو خفتي جيڪي دوست آهن انهن کي ٻڌائيندا هلون ته هي تمام بهترين شوق آهي ۽ بهترين خفت آهي مامو ٻوهارو مل جي هن آشياني تي پهتاسين ٻوهارو مل سنڌ جو تمام هڪڙو نالي وارو جيڪو سو ڍڳن جو شوقين آهي ۽ سنڌ ليول تي صدر به آهي ۽ اڄ ان جي اوطاق تي موجود آهيون ته دوستو توهان کي ديدار ڪري رهيا آهيون انهن جي خوبصورت ڍڳن جو ۽ ان جي خفت جو ته ان حوالي سان ٻوهارو مل کان ڳالهائينداسين ماما هي توهان کي خفت ڪندي ڪيترو ٽائيم ٿيو آهي؟ سائين ڪافي ٽيم ٿيو آ اڇا. جهڙو چاليهه سال کان مٿي ٿي ويو آ. اڇا تان وٽ گهڻا جوڙا آهن؟ هينئر جوڙو هڪڙو آهي پهرين ته ٻه ٻه جوڙا رکندو آهيان چاهان ٿو. اڇا سنڌ جي ڪهڙن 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 ميلن ۾ ويندا آهيو توهان؟ سائين ميلن ڪيترن جو نالو وٺون سنڌ وارا ميلا ڪو به ڪونه ڇڏيو آ لاڙ کان وٺي سنڌ جا سڀ ميلا اتر لاڙ سڀ ڪيو آ. اڇا خفت جي حوالي سان جيڪر توهان ڇا چوندو ته مطلب اڄڪلهه شوق ڪيترو آهي هن جو ڍڳن جو هن وقت؟ هن وقت شوق ڍڳن جو ڏاڍو بهترين هلي پيو زبردست شوق هلي ٿو. اڇا. جي جي. اڇا ان کان علاوه توهان کي ڀلا ان جي جيڪا سو شوق ۾ توهان جو خرچو ڪيترو ٿيندو هوندو پر منٿ معنيٰ ماهانه هن جو گهڻو خرچو آهي هڪڙي ڍڳي کي چارڻ ۾؟ چارڻ جو خرچو هاڻي جي پاليون ٿا ٻچي کي پاليون ٿا ائين حساب ئي ڪونه ٿا ڪيون. اڇا. سچو گيهه کارايون ٿا ڏونجهو کارايون ٿا کارڪون کارايون ٿا ان کان پوء تيل آهي کاڌو آهي ڏارو آهي هر شيء کارايون ٿا مکڻ به کارايون ٿا اهو بل ٺهيل هوندو ئي ڪونه آهي. پٽ کان ڪهڙو ليکو هوندو آهي. ها بلڪل ٻچن وانگر پاليندڙ انتهائي بهترين انسان ڍڳن جو وڏو شوقين ٻوهارو مل ڀيل جي اوطاق تي اسان موجود آهيون ۽ تمام بهترين اوطاقي مڙس آ ۽ سچ پڇو ته سندس خفت جيڪو ڏسي دل باغ بهار ٿي وئي آئون توهان جو ميزبان دوست وفا سومرو لاهوتي دل چاهيو ته توهان کي هن ماما ٻوهارو مل ڀيل جي ڍڳن جي باري ۾ توهان کي ٻڌائجي سو پهتاسين چوٽياريون ۾ مرڪي موڪلايون ٿا جيڏا پير تيڏا خير خير.